Tamam like ڪيو ۽ سبسڪرائب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي ملاکڙا ٽي وي سبسڪرائب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ويور آئون توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي اسان هتي موجود آهيون اڄ ساڪري لڳ گورا ٻوري روڊ تي حضرت شيخ محمود رحمت الله عليه جو ميلو هو شيخ محمود شيرازي رحمت الله گهاڙي واري سان مشهور آهي ۽ تمام بهترين طريقي سان هتي ميلا ٿيندا آهن چار ملاکڙا ٿيندا آهن اڄ ٻيو ملاکڙو آهي ۽ اسان سان گڏ سيٺ حسين آهي ۽ سيٺ سيٺ ڪونهي پر هي ننڍو سيٺ آهي جهڙو ملاکڙي جو اڳواڻ آهي حسين جت صاحب وڏيون وڏيون مهربانيون هن جون ۽ سيٺ حسين جون ۽ تمام بهترين طريقي سان ميلي جي سجاوٽ آهي توهان کي ميلي جي سجاوٽ به ڏيکارينداسين ۽ ميلي جي جيڪي مختصر مٺائي ٿيندي آهي ان جو به توهان کي ديدار ڪرائينداسين حضرت شيخ محمود شيرازي رحمت الله عليه جو ميلو آهي ۽ هي گهاڙين واري ميلي سان گهاڙين واري علائقي سان مشهور آهي شيخ محمود گهاڙين وارو رحمت الله عليه جو ميلي اڄ اڄ ميلي جي ٻي ڌمالي هاڻ اسان ملاکڙي طرف هلنداسين پر ان کان پوء مٺائي ۽ پوء سڀاڻ توهان کي اسان درگاهه جو ديدار ڪرائينداسين. جيوي جيوي سخي محمود شبي. محمود شاھ بابا ڪي بات نرالي جس ني ڀي ٿامي روز ڪي جالي. محمود شاھ بابا مرشد محمود شاھ بابا سائين محمود شاھ بابا ڪي بات نرالي جس ني ڀي ٿامي روز ڪي جالي. پل ۾ ديتي هين مرادين سخي محمود شاھ. حسني حسيني حسب نسب هي. نمائندا به يوٽيوب جا هر پهلوان هئا مڪي ٽي ايس يونس ملاح هر پهلوان هر مير حسن سولنگي هر مقابلو هئا هر مهر واڙا سنڌ مهر هئا سي بلوچستان پنجاب جو لڳي تاڙي لڳي تاڙي بلوچستان پنجاب جو پهلوان مقابلو لڳي مارڪر وائرو ويچاري واڙي پنجابي هئا واڙي پنجابي هئا واڙي بلوچي جو فتر پنجابي جاکي ويچاري پنجابي هٿ ۾ بلوچ واڙي بلوچ هئا واڙي پنجابي هئا. هي پهلوان واڙا سرور پنجابي واڙا سرور وا هاڻ ته ڪوپل اختر بلوچ لڳي تاڙي لڳي تاڙي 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 ها پهلوان اسان جا نام ڪون موڪليا وا وا هاڻ پنجابي وا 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 هاڻ تو جي مرضي آ پنجابي ڇڏي وي هاڻ تو جي مرضي آ ادا فوٽو ڪڍ ڪر يونس. اٿي بي اٿي بي واه پنجابي واه واه ري پنجابي واه واه ري پنجابي ڇا ڪرن بلوچ کي مل جا ڇوڪرو ڪڏهن ڪري پرديسي پهلوان کي نام ڦيرو آهي تو واه ري پنجابي هليچ هلي هلي پنجابي. حاجي مير حسن ۽ يونس ملاح اهي ٻئي ملاقاتي مڪي جي نمائندا آهن ۽ سوشل ميڊيا جا ورڪر آهن. واهه پهلوان خاص ڪلي والد سجاد اڪرم وڏا اڪرم شرور مهربانيون جن اسان کي 100 روپيه انعام ڏنو آهي وڏي مهرباني اڪرم شرور جو والد خاص ڪلي واهه والد پهلوان خاص ڪلي ۽ پهلوان سجاد واکڙو مل پهرين مقابلو سخت آهي انعام ڏي پنجابي جو قدر ڪريو والد خاص ڪلي واهه مل. مل گدا مل گدا فيصلو خالي ڪرڻو پوندو مل گدا واڙي سجاد راکڙا وا واڙا جبل خاص ڪري پنهنجا بنگل رچار ٿي راکڙا رچار ٿي شيدي رچار ٿي راکڙا واڙي خاص ڪري واڙي خاص ڪري انهن ۾ خاص ڪري قدر توهان جو پنهنجو ملاکڙو ابا او سائين مڇرن جا قاتل وڃي لڏو ڪپڙا نه هلائيندو. نه لڏو ويٺو وڏا ماٺ ڪيو. ڀلو مقابلو جدو امتياز ۽ ڪاڪا ڪرايو آهي. شورو ۽ شهزاد شورو هاڻي ميدان تي اچي پهلوان خان مان شورو. اوي ابا رزاق ڀلو ٿي ويا ڀلو ٿي ويا وڙي چيز وڙي چيز وڙ ڀلو ٿي ويا وڙي ٻيو ڇڏي ٿيو واهه خاص ڪلي واهه واهه صفدر خاص مقابلو مزي وارو مقابلو هي ننڍڙو باغ آهي مل هي بلوچستان جو مل آ هوشيار هوشيار بلوچ هوشيار بلوچ هاء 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 بلوچ بلوچ اي صاحب سائين هوشيار زبردست مقابلو الله سائين ابا اي سائين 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 اي سائين ابا اي اي ابا هي ڇا يار سائين ته هي ڪهڙي مشڪل سيد ئي نه پر ڪو چچي اي سيد انور شاهه هوشيار سيد هوشيار ريماني ريماني هاء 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 پڪو ڀاء ڪر پڪو ڪر ريماني هوشيار سيد انور شاهه زبردست مقابلو هوشيار مل جو راڻا رزاق بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي مل ڏسو مل ڏسو هوشيار زبردست مقابلو هي ٻئي بلوچ سيٺ آهن ابجدي جا بلوچ آهن تمام ڀلا واهه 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 هي هي رزاق سٺو هٿ جهليو اٿا ٻئي واهه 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 پٽ واهه واهه واهه. اجنبي تي مقابلا ڪري رهيو آهي ۽ رزاق راڻا سبيل کان ساريو پيو هوشيار رزاق ملاح رزاق ملاح هوشيار بلوچ بلوچ اختر بلوچ ابجدي پهلوان سنڌ ۽ بلوچستان جو مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو مڇي ماري اچي ڪراچي جي قلعي گلدستي. ابا شبير کيرو عمر شيدي ابا ملو گند نا ڪرو اي مري اي مري هوشيار مري اي مري مري اي مري هوشيار خاص قلعي هوشيار خاص قلعي زبردست پهلوان خاص قلعي ڪراچي جي قلعي جي باقاعده ڪراچي ۾ پوري بلوچستان ۾ باقاعده ريل وارو ڏنو هي بهرام خاص قلعي ڪٽيا جيڪو پوري سنڌ جي ملن جي انجن آ. حاجي سائين ۽ شوري صاحب جي وڏي وڏي مهرباني جنهن مونکي 500 رپيا انعام ڏنو وڏي مهرباني سائين. خاص مهرباني جو سور دنگا موڪليا. هٿ پئجي هليا غلام نبي شيدي ۽ خان اعواڻ 500 رپيا انعام نياز شوري جا ۽ گلبهار خاصخيلي جا قرب جو اسان لاڀ وارن لاء 100 رپيا موڪليا. هوشيار شيدي شيدي. خير محمد ٻارڻ لٻيء کي انعام ڏني. هوشيار شيدي، شيدي، هوشيار غلام نبي شيدي خان اعواڻ 1000 رپيا انعام هن جوڙيء تي. هوشيار شيدي، شيدي ۽ خان اعواڻ باقاعدي پنجاب جي پهلوان، فوجي ۽ ڪمانڊو پهلوان. هاء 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 هاء. ٻن ٽماٽن جو مقابلو آ، مزي جو مقابلو آ، دلچسپ مقابلو، هٿ ڍرا ٿيا، عرس ٿڌا ٿيا. جيڪو آهي تنگ کان تڏو آهي، سڄڻ سيلاز مل کان وٺل آ، ۽ انهيء آهي سڀني جي پارت آواز. هٿ ڀڄي آ. هٿ ڀڄي آ، غلام نبي شيدي ۽ خان آواز. پنجاب سنڌ جي مقابلي لڳل ابا ويرو پڇيا وڃ. سنڌ ۽ پنجاب جو مقابلو مزار مقابلو عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان عوام جو رانديگرو پهلوان ۽ باقاعده زبردست مقابلو آ. هوشيار. ڪنسر دا نامه حمي ڪاوه پهلوان جو غلام نبي شيدي ۽ خان اعواڻ تي. هوشيار. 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 غلام نبي شيدي، غني، ڪاوه جو 500 رپيا انعام ۽ نور احمد شير جو 1000 رپيا انعام ۽. سڄي شام ملاکڙو هاڻ 4 5 ملاکڙا باقي. هوشيار شيدي، شيدي، شيدي ۽ خان آواز ٽن ٽماٽن مقابلو مزي وارو مقابلو ۽ نديم ملاح پنڊو هاڻي پنڊو نديم ملاح ۽ خان آواز خان آواز ۽ غلام نبي شيدي غلام نبي شيدي باقاعده انٽرنيشنل پهلوان مل گڏا مل گڏا ادا غلام نبي تون ٽينشن نه ٿي. مل گڏ يا غلام نبي مل گڏ ڇا هو اي غلام نبي هي گهڻي مشڪري مل گڏ اي مل گڏ. بابا آئون کلي پنهنجي آسي مل دسو جام مل گڏ کڏي وا گند مل گڏ ۽ منهنجو پاسو وٺو مل سڌي سڌي ماريو آ. نه نه ڀا مل گڏ نه ڀائي هيڏي ڪوڙ ٿي ڪري پرديسي آ پرديس ۾ نظر ئي نه ڪر. مل نڪرڻ واري ڪر نڪرڻ واري ڪر. نديم ملاح ۽ سالو لاسي وال اڳتي. هوشيار هوشيار ٽن ٽن. هوشيار the آواز هوشيار شيدي مريو مريو شيدي مريو جرا شيدي هن کي تون ڪهڙا لکي لکي پوندو هوشيار the Ghulam Nabi Hoshiar the Ghulam Nabi استوراري ملور بي اصلي نه اڙ سڌو سادو رهجن چڪر ۾ اڙ غلام نبي چڪر ۾ اڙ غلام نبي پردي جا ناچاري وينجر ڪونهي ملڪ کان نيٺ يا بي ادبي نڪتل هل هاڻ ڪٿي سگهندو هل هاڻ تنهنجي مرضي آ تنهنجي مرضي آ تنهنجي مرضي آ تنهنجي مرضي آ دوستو هاڻ اوهان ڪونه ڇڏيندو اهو واعدو ٿيل آ تاڙي وڄي تاڙي تاڙي ائين نه وڄايو تاڙي اهڙي وڄايو ڇاتي وارن کي خبر پئي لڳي تاڙي لڳي تاڙي ها. درگاهه کي سيدنا شيرازي کي منهنجو ته هٿ مٿي ڪرو، جيڪو هن درگاهه کي منهنجو هٿ مٿي ڪندو ۽ ميلو به ضرور خراب ڪندا، پر هن اواڻ جو قدر ڪريو، اواڻ مهمان پهلوان آ، پرديسي آ، ضلعي گهوٽڪي کان آيو آ. ان جو قدر ڪيو. جڏهن هي زور هيو پر ان کي ڀلي حساب سان نه کٽايو ويندو. ٿم چڪي هو ادا. خليفا، خليفو عمر موتيء کي به اواڻ راء. انهن ماڻهن جا آقا اڳيان نه وڌو مهرباني ڪريو اڳيان نه وڌو. دوستو ڪالهه به اوهان. عزيز الله خاصخيلي ۽ سجاد راء ول پوء مقابلو سخت عزيز الله خاصخيلي ماريو آ پوء وڏو مقابلو جاري آ هوشيار زبردست ادا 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 اسان اڳيان نه ويهه هينئر پوء اسين ته اچو وڃو ادا نه ائين نه ڪرو ادا ايڏو اڳيان نه وڌو ۽ دوستو هيڏانهن. وسيم لالا پهتو آ. او پنجابي ڪپڙا لا هتي ڀلي صدقي هن کي صرف 100 رپيا ڏيو. تاڙيون جي ڀلي چئي پهلوان ڪبابي. دوستي ٿو ڪري پنجابي هن ۾ ڪونه ٿيندو. ها ها تون صبر ڪر. بلوچ اسان جو ڀاء آهي. هوشيار ٿي ننڍڙا هيرا. عمر آيو آ عمر خليفه آيو. شهري بهاڻ حبيب الله بلوچ آهي خاني ملڪ ٿيندو. تاڙي لڳي ته ننڍڙو هيرو خاصخيلي. خوش ڪري ڇڏيو انعام ڏني اسان کي دل سان هوشيار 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 زبردست مقابلو هوشيار زبردست مقابلو. شيدي ۽ خدير ٿيو ملا جي مقابلو سخت هوشيار زبردست مقابلو مزي آيو مقابلو بابا فلم ته برائي ٿا خوشحال هڻي. هوشيار شبير ٿي ويا ۽ شريف آواز جي ٻار حسين حسين بلا ۽ هوشيار شيخ. وڏي مهرباني وڏي مهرباني ٻيو مهرباني مهرباني. پنجابي بلوچ کي وڙهائيندو. جيئن سو اسان جو دوست هو ڪراچي کان آيل هو مون کي انعام ڏئي وڏي وڏي مهرباني. ها اچان پيو 100 100 عربي خليفه پهتو. ملا ملاکڙو شير صاحب ۽ خاصخيلي ملي ويو ملا بلاڪ او شير زنده به ملن جو عربي خليفه به اچي ويو اسان جو ضياء دلدار ۽ عربي خليفه سان زنده باد لو گٽي ڇڏيو نه مشڪري ابا ڪرايون ٿا ابا هي مل ابا اتري رهيو اتري ابا هي خاصخيلي هي ڪيو مين هي خاصخيلي آهي ڪٿي وئي ته تون پهريون چڪر ڏٺو هوشيار 1000 رپيا انعام فريد شيرو سان ڏنو ۽ تمام قرب فريد شيرو جا ۽ اسان لائق وارن کي هتي انعام موڪليو 80 جوانن ملا ۽ رئيس گلزار لاشاري پوتو ميمڻ ڳوٺ مان سندس قرب ۽ مهرباني رئيس گلزار لاشاري هوشيار خان محمد شيرا هوشيار شيرا هوشيار شيرا شيرا واه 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 هوشيار شيرا هري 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 دوستو ڀائي ڪاغذ تي بل ٿيو 6000 تاڙي لڳي تاڙي لڳي ڀلي ته هي پنجابي ان جو ڪاغذ ڦاڙ ته توکي سڀ انعام ڏيندا هٿ سندرو ڪري لڏو فريد صحيح. نديم ملايو تنهنجو نالو ممتاز ملايو 500 رپيا بل نديم ملا تي هوشيار جي شهزاد شيرا اڙي شيرا اڙي شيرا اڙي اهڙو اڇلائين هلا ڪري هن خير مون ٻارڙي مهرباني هاڻ پهلوان هاڻ پهلوان پنجابي پنجابي پهلوان بلوچ هاڻ بلوچ هاڻ پنجابي مل گڏا مل گڏا مل گڏا ابا اي ماڻهو ويرو ته ابا رسم ويرو هاڻ سنج ۾ شيراز جو بلوچ بلوچ اي بلوچ جو رند تنهنجا مائٽ پريشان آهن بلوچ بل ڪري ويٺا رند بلوچ بل ڪري ويٺا بلوچ اڙي بلوچ تاڙي لڳي بلوچ تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي دوستو هاڻي بلوچ کي گهوڙو انعام ڏيندس ادا ملن مقابلو سخت آ، عربي شورو 500 روپيه انعام آ، واڙي جمالي آ، واڙي پلوڙ ملا آ، واڙي جمالي آ، هيچارتي جمالي، هيچارتي ملا، واڙي ملا آ، اختر جمالي بلوچ، واڙي اختر بلوچ آ، هيچارتي مل ٿيو، وا پهلوان بلوچ آ، واڙي پلوڙ هڻيس، ڇڏيس، غيرت آ يو. رضا ڪر مل ري بابا توکي هتان ڪير لڳا هي مڙا ڪير ٿا. دريا ٻارڻو 100 روپيا واڙي دريا ٻارڻو آ گلال بشي ته مٿان دريا ٻارڻو 100 روپيا 100 مکي ملي هوشياري هاڻ آرتي شورو هن پنجابي کي نام ڏي ٿو واڙي پهلوان وا ابا هڻي هڻي ملا هڻي ملاڳڙو ڪير نه پڃي خان مان شوري جي مل هاڻي دريا دريا ٻارڻ اسان جو ڀاء آهي. اسان تي هميشه ابراهيم شاهه ڳوٺ تي به انعام رکندو آهي جتي به ايندو آهي. هاڻي ناتو خير خان ٻارڻ ۽ دريا ٻارڻ ادا وري آ سالو تون پٽان وري جيڪو رهيل هو تون پٽان بابا. واڙي ندي ملاوا واڙي ملاڪو جو بچڻ واڙا اشرف خاصخيلي وا واڙي پلوڙ ملا واڙي شيدي تيجي واري ميري سيد محمد شاهه شيرازي واڙي شيدي ويجهو وجهو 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 وا پلوڙ واڙي ملاوا هتي پوٽ ملا ادا هاڻي شيدي واڙي امام دوستو ملن کي قدر ڪريو ملن کي انعام ڏي واڙي ٻار اربي شورا واڙي اربي شورا حضرت ابي بڪر شريف هيران ٻارڻ ناڪي جو 500. ڪو موبائل ٽچ نڪري جي دوست ڪريو ته نه ته هزار ڀري نه درگاهه تي موبائل پهچائي وڃو ۽ پنهنجا پيشا موبائل سنڀاليو هاڻي مون سويري لڳ ڀڳ ڀاڱ ميٽر جو موبائل نڪري ويا واڙي ٻارڻ وا ٻارڻ ئي پهلوان اوهاڻ مل پهرين مقابلو سخت ههڙي ٻارڻ تنهنجي بٽڻ واڙي اوهاڻ وا اوهاڻ گهميا ٿو واڙي اوهاڻ وا واڙي اوهاڻ وا واڙي ٻارڻ تنهنجي مل ههڙي ٻارڻ هوشياري ٻارڻ هوشياري اوهاڻ ههڙي اوهاڻ هوشياري ٻارڻ اوهاڻ ئي ٻارڻ مل پهرين مقابلو سخت هاڻي شيرو قدر ڪيو خان محمد شيرو واڙي ٻارڻ. سيد پهلوان هاڻي اسان خدا بخشيندي ههڙي سير سخت هوا هاڻي پهلوان تنهنجي بچڻ هاڻي شاهه تنهنجي مل شاهه جي مل جي دنيا ديواني آ ههڙي ٻارڻ کي ڪي گهور انعام ڏيو هاڻي ٻارڻ آ هوشياري سيد هوشياري پهلوان جمالي هاڻي جمالي آ هاڻي جمالي آ واهه. انعام جو پورو ندي ملايو قدر ڪريو واڻ ندي ملاوا رحمان خلاص جو قدر ڪريو رحمان کي انعام ڏيو واڻ گلدستا خاص ڪري جو بچڻ واڻ بادل مري تنهنجا وارا هزار به انعام بادل مري تي گلدستي خاص ڪري جو هجاري خاص ڪري واڻ خاص ڪري وا واڻ بري مري تو هجارتي مري هجارتي خاص ڪري لڳي تاڙي لڳي تاڙي واڻ مري تنهنجا وارا واڻ مري تنهنجا وارا واڻ خاص ڪري جو بچڻ واڻ خاص ڪري واڻ گلدستي خاص ڪري وا واڻ بادل مري تنهنجا وارا ضلعي سانگهڙ واڻ ڪراچي جو شهزادو پهلوان واڻ گلدستا وا هر ليا واڻ پارا تنهنجي جواني واڻ بادل مري تنهنجي جواني هوشياري بادل مري ضلعي سانگهڙ واڻ خاص ڪري ڳوٺ ڪراچي علي ڳوٺ واڻ خاص ڪري وا واڻ خاص ڪري. جي ول انعام خاص ۾ قدر ڪري. جيڪو هميشه هزارن جا نوٽ ڏيندو 500 وري ڏئي ٿو ٽي وي واري کي. اوهان شوري جي شيدون رهيا 500. مهرباني مهرباني. ملوڪ جو ٿيلهيون جيڪو بابا جي سان شوقين اڇا ٿي خان بهادر شورو شورو ۽ خاص ڪري هوشيار شورا فريد فريد شورو 1000 رپيا ڏنا ۽ بابا جي ان تي 1000 رپيا ڏنا. هوشيار شورا وسيم ملا اهڙ حسين ڪارا ڀلي فنڪار سي ڪاري پار ۾ پيٽو ملا کي واه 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 پهلوان واه هوشياري پهلوان هوشيار تي ملا ملائي پهلوان هوشياري لاکو واه ڙي لاکا واه هوڙا پهلوان چمڙ ابا لاڏو شڪر سولنگي کي نام نون شورا برادر خليفو جي وڏي مهرباني صاحب بيگ شورو مير سر سولنگي وڏو نام نون هوشياري چماٽو انعام ڏي چماٽو شورو قدر ڪري شورو وڌائيندو واه ڙي پهلوان واه. شريف ايوان مٿان خليفو محمد عمر شورو وفاق سربراهه خليفو محمد عمر شورو وفاق سربراهه ادا هي اعلان ٻڌو ٽي مبارڪ ملاکڙي لڏو شيدي، واڙي لڏو آ، واڙي جمالي ڦٽو آ، واڙي جمالي پلوچو آ، ايڏا به نه عربي پيا چون، واڙي لڏو شيدي، لڏو شيدي، هوشياري، هوشياري لڏو، ايڏا به فخر تي خلق جو قدر ڪر، واڙي لڏو شيدي آ، هاڻي لڏو تنهنجي مرضي آ، متاڻي ٻچو اي. ائين ٿو ڪر. هوشياري، واڙي لڏو پيا. ڇاتيء رو ڌڪ هڻي لڏو. واڙي شيدي آ، واڙي پيو اواڻو آ. هوشياري شيدي، واڙي اواڻو آ. واڙي شيدي، واڙي اواڻو آ. واڙي گول جي شيدي آ. واجي مقابلو آ. واجي چاٺاڻ، اواڻ جي اچڻ وارو شيدي آ. هيء آهي دوستو! هيڏانهن نقلي ٽي وي، ملاکڙو ٽي وي، مير سر سولنگي يونس. هوشياري، واهه واهه، واڙي شيدي آ. اڄ نه ليٽ رسائي ٻيڙي ويهاري ڇڏي آ. هوشياري! ڪلو کان ڀلارا ڪيڏانهن ڪيا اٿن؟ واهه هوشياري! هاڻي شيدي، شيدي وارو ته منهنجي جان ڇٽي. واڙي ملوڪ، وڏيري ملوڪ، واڙي ملوڪ جوکيا وا، واڙي خان محمد اعواڻ وا، اعواڻ اتر وارو غلام نبي شيدي، مل پئي مقابلو سخت آ، هوشيار ٿيا وئي، هاڻي شيدي، سڀاڻي مراکش تاريخ ملاکڙي ۾ ڪري ايندو سئين ڪتي ريس هوندو، اڳي ريس هي هوندو، خليفا ڪٿي آهن، هوشياري! واهه واهه، واڙي پهلوان وا، واهه پهلوان شيدي وا، واڙي شيدي چوجو، چاٽو، پچي پساڻ، ڦاٿو پهلوان، واڙي غلام نبي وا، واڙي شوقينو وا، ههڙي شوقين کي سلام آ، اڄ مزي سان بيٺا آهن، ههڙي گلدستا خاص ڪري، واهه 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 ڦاسيء شورو، ههڙي اعواڻ، اعواڻ جو قدر ڪريو. شيدي جي سردار ان جا پنهنجي لاء ڌار پنهنجي دوستيء ۽ اوهان کي قسم مراقبو ڪيو نه وڃي، خاندان شورو ضروري هو ان تاريخ جي مقابلي جي. وڏي پيماني تي محفل ٿيندي. اسان جي فنڪار ڪهڙو؟ تنهن کان سواء فنڪار ڪهڙو ٿيندو؟ اهو به اوهان کي پنهنجو ملو ڏيکاريندو. حسين پالڙي هٿ پئجي ويا. مل آجائي شرير آ. پهرين مل مقابلو سخت. واه واه واه. هو ٽٽڙي. هڪڙو منٽ ڳالهائڻ ڏي. مل ڏسو. خاص قلعي پهلوان هوشياري خاص قلعي واڙي خاص قلعي وا هاء هاء واڙي خاص قلعي وا مل پهلوان دادلو شيدي ۽ ڀرو پهلوان مشتاق شوري پوري شوري جي مهرباني واڙي نام ملهايو قدر ڪريو. هاڻي درا هيڏا لاوڊ جو انعام مان ڪن مونکي هاڻي مونکي لاوڊ جو انعام ڏيو ۽ مل ته ڪري ويو آهيان درگاهه صدقي لاوڊ کان خميرا پهرين تون ڏي هاڻي خميس سوڍو مونکي 200 روپيا انعام تاڙي وڃي خميس سوڍي جي هاڻي دريا دريا ڀاڻ مونکي 100 روپيا. هلو وڏيري ملوڪ جوکيو مونکي 500 روپيا انعام ڏيندو تاڙي ڏي وڏيري ملوڪ اسان جام جا پهلوان آهيون اصل کان اوهان جا دادلا آهيون وڏيرا ملوڪ تاڙي لڳي ان انعام جي هاڻي دريا مونکي 100 روپيا انعام با روشن شوري مونکي 200 روپيا انعام دريا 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 ۽ جيڪي به کڻي مون سئو سئو موڪليو. ٻئي ملي ڪري آيا لاٽ تي ساهه پٽيان، لاٽ تي ساهه پٽيان. ڀاء حڪيم ٻارڻ مونکي 300 رپيا انعام ڏنو. هوشيار، ننڍڙو، رحمان بلوچ ۽ لڏو. لڏو. هي 5 رپئي وارو لڏو رپئي وارو ڪونهي. لڏو. دريا باني ۾ سار مگرا ڇا ٿيو؟ دوستو بلوچ سان وڏي بلوچ جي ناجائزي بلوچ سان ڪئي آ لڏو هاڻي بلاچ جو ڪلام ڪندو بلوچ. شيرازي جو ميلو آ جيڪو هميشه قديمي ٿيندو آ اسان ابن ڏاڏن کان وٺي هن درگاهه جا مريد آهيون ۽ هميشه هن درگاهه تي ننڍا ٿي وڏا حتيٰ کان اسان مل جي شروعات ڪئي آ هن ميلي جي اسان کي وڏي خوشي هوندي آ ۽ ملاکڙا ٽي وي کي ۽ مڪلي ٽي وي کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪندا جيڪو نه ڪندو سيڌي موبائل مان نڪري اچي ٻوڙيندس ڪنگ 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 اوڪي سيد محمد شاهه شيرازي جو ميلو هڪڙو تاريخي ميلو آهي اسان کي ياد آهي اسان جڏهن ننڍڙا هوندا هئاسين قسم خدا جو اسان جون وڏڙيون اسان کي ڪڇن ۾ کڻي هتي اچي مٿي مارينديون هيون اسان کي ياد آهي اسان هن درگاهه جا مريد آهيون هي اسان جو پنهنجو ميلو آهي هن ميلي سان هميشه اسان کي هر شيء هتان ملي آهي سيد محمد شاهه شيرازي.